عجب آ زماني ۾. هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو، هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. ٿا ماڻهن منجهه جلاد ڏسون، ٿا ماڻهن منجهه جلاد ڏسون. هي کيل عجب آ زماني ۾، هر ويل غضب آ زماني ۾، هي روڳ عجب آ زماني ۾. هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري، هل ته هلون، هل ته هلون يار ٻئي گهمڻ ڪچهري. هل ته هلون، او ڇورا. هل ته هلون. او نڀاڳا، ڪا ڳڻتي اٿئي انهي مڇن کان سوا. بس امان، هڪڙي ڳڻتي آ. او نڀاڳا، انهي ڏينهن به ادي نصير چيو ته مان هي فصل کڻان ته پنهنجي امانت ويڙهي وٺو. بس امان، هڪڙي ميل رڳو کٽان، پوء شادي ڪندس. جيئن شادي ۾ مزو به ته اچي نه. او ڇورا، مان چوانء ٿي ڇڏ انهي نڀاڳ کي. هاڻي ڪر ڪا گهر جي ڳڻتي. ابا، مان به پرايون سوتيون ڦڪيون ڪٽي ڪٽي ٿڪجي پئي آهيان. نه امان، مان چيو نه هيل شادي ڪونه ڪندس. مان سان به نصيبان ڪا ڀڳي ڪونه ٿي وڃي. ها ابا، چڱو، جيڪا تنهنجي مرضي. پر هيڏي ابا، ڳالهه ته ٻڌ. اهو باهه ڏيانس، ڇا نالو اٿس؟ ها ڏنو. اهو ابا انهيء ڇو جوئي کي گهر مان ڪڍي ڇڏيو؟ ٻڌو آ ته ڀائي مار به ڏاڍي ڏني اٿئيس. ڇو ٻڌايئين ها؟ امان اهي پرايون ڳالهيون ٻڌي تون ڇا ڪندينء؟ نه نه، اهو ڪوئي گهر مان ڪڍي ڇڏيس، منهنجو ڇا وڃين ابا؟ مان چيو تنهنجو دوست آ ڏنو، خبر ته پوي، نيٺ پاڙو اوڙو آ پنهنجو. ڪا ڪل ته هجي نه ته ڇا تي اهو ماريائينس گهر مان ڪڍيائينس. جيئن ٻڌايائين ته سڄي ڳوٺ ۾ ڍنڍورو ڏين، ائين نه؟ اما، خدا جي قهر کان ڊڄ، ڇو ٿي ائين پئي ڪرين؟ هتان جون ڳالهيون هتي، هتان جون ڳالهيون هتي، ڇو ٿي پراوا گهر ڦٽائين اما؟ ها، چوين ڇا ٿو؟ مان ٿي پراوا گهر ڦٽايان، ها؟ اڙي، تون مون کي اهڙي سيکارين، ها؟ اڙي اما! تون مون کي سيکاريندين، ها؟ توکي مان. کمڻ، سمجهين ڇا ٿو پاڻ کي؟ بدمعاش ڪنهن جاء جا، ڪيڏو ته ٿو پيو طبل داب ڪري، جو ڄڻ ته ڪو ڪمائي اچي ڍير ڪيا اٿئي. سڄو ڏينهن محنتان ڪري کارايانس ٽڪر مان، طبل داب منهنجي جو، ڄڻ منهنجو ڪو سهرو آ. نڀاڳا ڪنهن جاء جا، دشمن موئي تو ڇو عذاب پيو آ. ڪا کٽي مٺي ڳالهه پڇ، ڪا پاڙي اوڙي جي پنهنجي پرائي. نه حال اورڻ جهڙو نه سور سلڻ جهڙو، طبل تاب ٿو ڪري پيو. تون ڍنڍورو ٿي ڏي. اڙي تون جو پيٽ جهڙيون چوندين ته ڍنڍورو ٿي ڏي ته ٻيا ڪيئن نه چوندا. تون مان سان ويل ٿو ڪرين. سمجهو ڇا ٿي؟ هي سڄو ڏينهن محنت ڏي ڪري اچي هن جي وات ۾ ٽڪر وجهه. نه ڪمائڻ جهڙو نه ڪرڻ جهڙو. وري هٿ اڏاري ٿو ڳالهائي. توکي مان ڄڻيو آ جا تو ڄڻيو آ مون کي جو طبل تاب ٿو هلي. باهه ڏيانس سر کي الائي ڪنهن ستيون ٺاهيم. الائي ڪنهن ڪنهن ٺاهيم اهي به ويون وسري. هاڻي جڏهن مغز جاء تي اچي ته پاڻ ئي ٿي ٺاهي ڏيان. شهناز، تون خبر ناهي ڪهڙي ڏيهه ۾ آهين، شايد تو مون کي وساري ڇڏيو هوندو، پر ڏس، پر ڏس شهناز، آئون توکي اڄ به ساريان پيو. تنهنجي يادن جا سليب کڻي اڃا به جيئان پيو. هي روڳ عجب آ زماني ۾. هر ويل غضب آ زماني ۾. هي روڳ عجب آ زماني ۾. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هت ريتن ۽ رسمن آ پيڙهي ڇڏيو. هي ڪهڙو مذهب آ زماني ۾. هر ويل غضب آ زماني ۾. هي روڳ عجب. اڙي رضا تون؟ ها سوال مان. ڪاٿي آن اچ ڀاڪر ته پيون. ڪاٿي آهين يار؟ ڪهڙا حال آهن؟ حال ٺيڪ آهن. ويهه ويهه ويهه. اڙي ڪٿي آهين يار؟ توکي ڏسڻ لاء ته منهنجون اکيون سڪن پيون. هي من به تو لاء اٻاڻڪو هو يار. ڪٿي آهين ظالم؟ پنهنجي وڃايل وجود کي ڳوليندي بن بن ڀٽڪي رهيو آهيان. پر تون هتي ڪيئن؟ بس يار اهو نه پڇ. رولاڪ روح ڪٿي ترسڻ ئي نٿو ڏي. سوچيو هوم ته ڪراچي وڃي روزگار ڳوليان. ٻيو نه ته اتي نيرن نيرن اکين وارو گهرو سمنڊ ته هوندو نه، جيڪو پنهنجو يار هوندو. پر يار تون ملي وئين. ڄڻ وڏو جيدان ملي ويو. رضا تون اڃا نه بدليو آهين. تنهنجو انداز ساڳيو، تنهنجون ڳالهيون به اهي اڃا تائين ساڳيون آهن. سانول، بدلبو آهي يا ته دور يا وري موسم. ماڻهو ۽ ماڻهوء جو وقت سان درد ٿوري بدلبو آهي. چئبو ته رضا تون اڃا صنم کي وساري ڪونه سگهيو آهين. جيڪي ماڻهو هر لمحي هر پل روح ۾ موجود هجن تن کي ياد ٿوري ڪبو آهي. صنم کي محسوس ڪندي به پنهنجو پاڻ وسري ويو اٿم. پر پر يار تون هتي ڪيئن؟ پنهنجي اندر جي هيڪلائڻ کي وندرائڻ لاء نڪتو آهيان. ائين ئي رولاڪي ڪرڻ لاء. پوء به الائي ڇو رضا، الائي ڇو يار ساهه جو چرخو پيو اڃا هلي. ڇڏ هاڻي پراڻن پچارن کي. هل هلي چانهه ٿا پيئون. اٿي. ڪمدار، لڳي ٿو ته هيل انب سٺا ٿيا. ها ڀوتار، جي ڪالهه طوفان نه اچي هان ته فصل اهڙو ٿئي هان جو تر ۾ ڪنهن جو ئي نه ٿئي هان. بس ڪمدار، قدرت سان ڪير منهن ڏئي. ڀلا ٻيون خبرون چارون ڪر. سڀ خير لڳو پيو آ ڀوتار سائين. ڪمدار، هيل ميلي ۾ رنگ ڪجهه سرس ٿيڻ گهرجي. ڀوتار ائين ئي ٿيندو. سرڪار هيل ميلي ۾ مڙئي اسان جي پارت هجيو. ٽڪري وارو ڪم اسان جي حوالي ڪجو. چپ ڪرڙي وات پٽيا. جڏهن ڏس تڏهن وات پٽيو پيو اٿئي. ٽڪري توکي ڏيون جو ٻيا مئا آهن. نه ڪمدار نه. ڇو ته نظرو ۽ فضلو مون کي ڏاڍا پيارا اٿئي. بس سائين منهنجو نالو چپ آ. چڱو اچو. قسم آهي مان کي مڇن جو. نظروء تي نظر ڪرم ۽ فضلوء تي فضل ڪرڻ نه ڏبو. سائين توهان فڪر نه ڪريو توهان جو ڪم هن هفتي ۾ ئي ٿي ويندو. بابا ڪا به مسئلو ناهي ڪجهه به نه ڪرڻو پوندو ٺيڪ آ خدا حافظ. سائين سلام عليڪم. وعليڪم سلام وريام ڪر خبر چار. سائين سڀ ڪجهه ٺيڪ آهي پر. پر ڇا؟ پر هو سائين آهي نه پاڻ وارو ايس پي صاحب اهو بدلي ٿي ويو سائين. اڙي بابا ڇا ٿي پيو نئون ايس پي به ايندو ته اهو به اسان جو ئي ٿيندو ان ۾ گهٻرائڻ جي ڪهڙي ڳالهه آهي. جي سرڪار ائين ئي ته آهي. بابا سڄي اخبار پڙهي بيٺو آهيان ته اسان جي ان ۾ ايڊ ڇو نه هلي آهي. ها سائين اها سڀاڻي هلندي. پر خيال سان جيڪي به نوجوان نوڪري جي لاء اچن انهن کي منهنجي نظرن جي آڏو ضرور گذارجانء. جي سرڪار جيڪو اوهان جو حڪم. چڱو تون هاڻي وڃي پنهنجو ڪم ڪر. ٺيڪ آ ٺيڪ آ ها فيروز خان اچي ته مان چئي ٿي ڇڏيانس اوڪي اوڪي الله حافظ. السلام عليڪم ڀاڄائي. وعليڪم السلام ادا خير سان موٽي آيو؟ ها ڀاڄي خيرن سان پنهنجي ديس ۾ موٽي آياسين. ڀلا دلدار نظر نه پيو اچي؟ ها ادا هو شهر واري بنگلي تي ٿو رهي نه. اوڏانهن ڇو ڀاڄي؟ هو يونيورسٽي ۾ جو پڙهي ٿو. ماشاء الله چئبو ته اسان جو ڀائٽيو يونيورسٽي ۾ پهچي ويو. ها ادا ظاهري ڳالهه آ اوهان جو ڀائٽيو ۽ فيروز خان جو پٽ جو آهي. هيرو غضب آ زماني ۾. سڀ رونقون، سڀ خوبصورتيون ختم ٿي ويون. ڪيڏو نه خوبصورت هو اسان جو ڳوٺ. هتان جا ماڻهو، راڄ ڀاڳ، قربتون، سڀ ڪجهه خبر ناهي ڪهڙي واء جي نظر ٿي ويو. ۽ هي ڪئنال جيڪي ڀريا پيا هوندا ها، اڄ هنن جو پيٽ به خالي لڳو پيو آهي. اڄ هنن جي پيٽ مان واري اٿي رهي آهي. منهنجا يار سانول، تون ڪٿي آهين؟ توکان سواء ته هن ڳوٺ ۾ روح ئي نٿو لڳي. جنهن دل پيتا عشق دا جام، او دل مست و مست مدام. حق موجود سدا موجود، حق موجود سدا موجود. حق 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 حق. سولي تي منصور چڙهايا، سولي تي منصور چڙهايا، سولي تي منصور چڙهايا، ان الحق ڪلام مولا ان الحق ڪلام. جنهن دل پيتا عشق دا جام، او دل مست و مست مدام. حق مولا. ڪيڏانهن ويو هئين؟ صبح کان وٺي ڳوٺ ۾ مزو آهي يا نه؟ ها ادا سائين، ڳوٺ ته پنهنجو آهي ۽ ڳوٺاڻا ويچارا به پنهنجا آهن. ڀلا پنهنجي ديس جهڙو ٻئي هنڌ ڪٿي مزو؟ سچو آهين. ٻاهريان ملڪ به گهمي آئين ۽ پڙهي به آئين. هاڻي هتي به ڪو ڪم ڪار سنڀال ۽ راڄ ڀاڳ تي نظر رک. ها ادا سائين. مون به ائين ئي سوچيو آهي ته هاڻي هتي رهي ڪري پنهنجي ڳوٺ وارن جي ڪجهه خدمت ڪجي ۽ ڳوٺاڻن ويچارن کي به ڪجهه خدمت جو موقعو ڏنو وڃي. ڳوٺاڻا ويچارا؟ ها؟ ڪهڙا آهن اڙي ڳوٺاڻا ويچارا؟ ادا سائين اهي پنهنجا غريب ماڻهو ڳوٺاڻا. ٻاهران پڙهي آيو آهين نه؟ تنهنجي دماغ ۾ اڃا اها هوا ڀريل آ. مان چوانء ٿو اها هوا ڪڍي ڇڏ. هتي ڪو به ويچارو ٻيچارو ڪونهي.